مرحبا أصدقائي طلبة الصف الثاني عشر، معكم مجددا الأستاذة سمية ظاهر. Let's explain unit 5 period 2 and 3 page 50 and 51. دعنا نوضح اليوم الوحدة الخامسة الدرس الثاني والثالث صفحة 50-51 من الكتاب الأول. أهداف الدرس: قراءة بعض الفقرات القصيرة وتحليلها، حل أسئلة الدرس. Page 50. Read the text quickly, then match the titles below with the tips in the text. اقرأ النص بسرعة ثم وصل العناوين المناسبة بالنصائح التالية. We have 5 tips. طبعا عندنا 5 نصائح. Also we have 5 paragraphs. وعندنا كمان 5 فقرات. المطلوب مني أوصل النصيحة المناسبة للفقرة المناسبة. Let's read the advice. خلينا نقرأ النصائح. Number 1. Be clear but not too demanding. كن واضحا. B. Don't try too hard. لا تحاول جادا. C. Keep secrets to yourself. احتفظ بالأسرار لنفسك. Number D. Don't let one mistake get in the way. لا تدع خطأ واحد يعيق الطريق. Number E. Be interested. أبدي اهتماما أو كن مهتما. These are some advice for you. طبعا هاي بعض النصائح إلكم كمان. Let's read paragraph number 1. نقرأ الفقرة الأولى. It used to be thought that friendship was something that just happened between people. كان يعتقد أن الصداقة مجرد حدث يحدث بين الناس. However, many studies by social scientists have shown that becoming friends with another person is a complex process, but one that can be learned. لكن الكثير من الدراسات من قبل علماء الاجتماع أظهرت أن تصبحوا أصدقاء مع أشخاص آخرين هي عملية معقدة، لكن يمكن تعلمها. Making and keeping friends isn't easy. It takes effort. Here are the top 5 tips for turning someone you know into a lasting friend. عمل أو الاحتفاظ بالأصدقاء ليس سهلا، إنه يأخذ جهد. إليك بعض النصائح وأهم النصائح لتحويل شخص ما تعرفه إلى صديق دائم. Okay, so these are some advices. Number 1. Everyone has acquaintance, people we know but who are not yet friends. كل شخص له معارف وهم الأشخاص الذين نعرفهم لكن ليسوا أصدقاء بعد. To take your relationship further than just discussing the weather, you need to show an interest in their lives. لتأخذ علاقتك أبعد من مجرد مناقشة الطقس، فأنت بحاجة أن تظهر اهتمام في حياتهم. ملاحظين عندي كلمة interest، اهتمام. Ask them questions but don't get too personal at first. اسأل هؤلاء الأشخاص بعض الأسئلة لكن لا تسألهم أسئلة شخصية في البداية. الأسئلة الشخصية عن الوزن، عن العمر، عن العلاقات، أوكي، هاي ما بتنسأل للناس. Even more importantly, listen to their answers and remember the information for the next time you meet. اسألهم أسئلة لكن لا تدخل في أسئلة شخصية، وحتى الأهم من ذلك استمع إلى إجاباتهم وتذكر هذه المعلومات عندما تلتقون في المرات القادمة. Okay, so what's the title of this paragraph? إيش العنوان المناسب لهاي الفقرة؟ طبعا هو بيحكي لنا أعطي اهتمام، أبدي اهتمام، عندنا كلمة interest. So what's the right title? Be interested اللي هو كن مهتما. Number 2. Maybe you made a joke that annoyed your new friend or forgot to call when you promised to. يمكن أن تعمل نقطة أو تقول نكتة قد أزعجت صديقك الجديد أو نسيت أن تتصل به كما وعدت. It's almost inevitable that something will go wrong at some point, but it's how you react to the situation that may be more important than the initial error. إنه تقريبا لأمر لا مفر منه أو أمر حتمي أن شيئا خطأ سيحدث عند نقطة معينة، لكن كيف تستجيب للوضع يمكن أن يكون أهم من الخطأ الأولي. An honest apology and making the effort not to let it happen again are usually all that's needed.
اعتذار صادق وبذل الجهد ألا تكرر ذلك مرة أخرى هو كل ما تحتاج إليه في هذا الموقف. يعني هنا القصد بحكي لك إنه مش مشكلة لو صار بينك وبين أي شخص خلاف، أو أنت تكون غلطت أو عملت مشكلة معه. It's okay، الأمر هذا عادي، لكن أنت باعتذار بسيط منك صادق منك ممكن تحول الموقف لصالحك. So what's the title of this paragraph? The title is Don't let one mistake get in the way. لا تدع خطأ واحد يعيق الطريق. 3. When making arrangements, there are two opposite ways of behaving that can harm a friendship. عند عمل ترتيب مواعيد هناك طريقتين متعاكستين من التصرف يمكن أن تضر الصداقة. The first is forcing the other person to make all the decisions by saying things like I don't mind, you choose or whatever you want. الأولى هي إجبار الشخص الآخر ليتخذ جميع القرارات من خلال قول أشياء مثل أنا لا أكترث، اختر أنت، أو مهما تريد. The other is being too particular and inflexible about what you want to happen or where or when. Try to find a middle way between the two extremes. الطريقة الأخرى أن تكون محدد جدا ومتعنت حول ما تريده أن يحصل، أو أين أو متى. حاول أن تجد طريقا حلا وسطا بين هذين. So what's the title of this paragraph? Be clear but not too demanding. يعني كن واضحا، لما حدا يسألك سؤال جاوب، عبر عن رأيك، ما تسكت. Okay. Number 4. It's an understandable that you want to embrace a new friend and make them aware of your good points, but don't go too far. من المفهوم أنك تريد أن تثير انطباع الصديق الجديد وتجعله مدرك لنقاطك الجيدة أو لمحاسنك، لكن لا تتمادى أو تبالغ. Research shows that most of us tend to like people who don't post about their achievements or take themselves too seriously. البحث يظهر أن معظمنا يتجه ليحب الأشخاص الذين لا يتفاخرون بإنجازاتهم أو يأخذون أنفسهم على محمل الجد. So what's the meaning of this? What's the title of this paragraph? Don't try too hard. لا تحاول جادا أو لا تبالغ. Number 5. If someone tells you something in confidence, it means just that they are confident that you won't tell anyone else. إذا أحد ما يقول لك شيئا سريا فإنها تعني أنهم واثقين أنك لن تخبر أي أحد. In other words, they trust you. If you then pass on this information to another person, that trust is broken. بكلمات أخرى، إنهم يثقون بك. إذا مررت هذه المعلومات أو أفشيت السر إلى شخص آخر فإن هذه الثقة سوف تنكسر. Even if your friend doesn't find out what you've done, this kind of behavior can easily destroy a friendship over time. حتى لو صديقك لم يكتشف ما فعلت، هذا النوع من السلوك يمكنه بسهولة أن يدمر الصداقة مع الوقت. So what's the meaning or what's the title of this paragraph? Keep secrets to yourself. احتفظ بالأسرار لنفسك. طبعا وأنا كمان بنصحكم as a teacher you have to keep your secrets to yourself. احتفظوا بالأسرار لأنفسكم. Okay. So in this lesson we recognized or we learned something. طبعا احنا تعلمنا اشي how to match titles، كيف نوصل العناوين with paragraphs. يعني لما أقرأ الفقرة كيف أعرف العنوان تبعها. read the whole paragraph، بقرأ كل الفقرة، بحاول أفهم معناها ومن خلال المعنى بحط العنوان المناسب. طبعا هذا السؤال مهم جدا وإجا قبل هيك في الامتحانات، جابوا 5 عناوين أو 4 و5 فقرات أو 4 طلبوا منكم في السؤال تكتب العنوان المناسب للفقرة المناسبة. طبعا السؤال اللي جابوه أعتقد عن التايم، عن الوقت. 51 صفحة 51 the questions، طبعا الأسئلة. Number 2 read the text again then complete the tasks below. اقرأ النص مرة أخرى ثم أكمل المهمات أو الأسئلة التالية.
Match the words and phrases from the text with their meanings. طبعا في هذا السؤال عندي 8 كلمات 8 words، مطلوب مني أجيب المعنى تبعهم من النص، يعني الكلمة ومعناها. أوكي. We have number 1 lasting معناها يدوم. number 2 acquaintance معناها معارف، الناس اللي بنعرفهم بنسميهم معارف بنحكي عنهم acquaintance. 3 initial أولي. 4 inflexible معناها متعمد أو جامد، عكسها flexible مرن. number 5 extremes معناها نقيضين، يعني الإشي وضده بنسميه نقيض. number 6 impress يثير انطباع أو يعطي انطباع. number 7 post يتفاخر. number 8 confidence بسرية. بدنا نشوف كل كلمة شو معناها. طبعا عنا number 1 مع C اللي هي continuing for a long time، يدوم لفترة طويلة. number 2 acquaintance مع F، طبعا F معانا someone you know، شخص تعرفه but not very well، لكن ليس بشكل جيد. number 3 initial، طبعا مطلوب حفظ الكلمة ومعناها. initial معناها أولي، بتساوي كلمة first B. number 4 inflexible معناها متعنت، بتساوي كلمة not wanting to change، لا يريد التغيير، مع G. number 5 extremes with a opposite ends معناها التضاد. number 6 impress معناها يثير انطباع، طبعا مع E show how good you are، اللي هو تعرض كم أنت جيد. number 7 post with H be too proud معناها متفاخر أو فخور. number 8 in confidence معناها secretly بسرية. so you have to memorize these words and their meanings، مطلوب منكم تحفظوا الكلمات ومعناهم، هذا السؤال مهم جدا. exercise number 2 use the words and phrases in part 1 to complete the sentences below، اللي هو استخدم الكلمات والتعبيرات في القسم الأول لإكمال الجمل التالية. طبعا عندنا 8 sentences، عندنا 8 جمل، الجمل هاي ناقص منها كلمات، الكلمات هاي من وين بدي أجيبها؟ بدي أجيبها من البوكس اللي فوق lasting acquaintance initial inflexible extremes impress post in confidence. هاي الكلمات بدي استخدمهم في الاكسرسايز اللي تحت على حسب المعنى. read the sentence بنقرأ الجملة، recognize the meaning بنعرف المعنى، ثم بعد هيك بنعرف شو الكلمة الناقصة. number 1 please remember that what I've told you is in confidence so don't tell anyone. من فضلك تذكر الذي قلته لك أو أخبرته لك بسرية in confidence so don't tell anyone، لا تخبر أحدا. طالما حكالي don't tell anyone لا تخبر أحدا، إذن الكلمة in confidence. number 2 my initial idea was that he wasn't very nice but now I know him better. الفكرة الأولية كانت أنه غير لطيف، لكن الآن تعرفت عليه بشكل أفضل. إذا عندنا initial idea معناها الفكرة الأولية أو النظرة الأولى. number 3 it's not polite to post about how clever or rich you are. إنه ليس من الأدب أن تتفاخر كم أنت ذكي أو غني أمام الآخرين. number 4 he seems to change between two extremes. Sometimes he can't stop talking but sometimes he doesn't say anything at all. إنه يبدو يغير بين النقيضين، في بعض الأحيان لا يتوقف عن الكلام وفي بعض الأحيان لا ينطق بأي كلمة على الإطلاق. إذا مرة بحكي كتير ومرة بحكيش بالمرة، إذا هذه بنسميها extremes، نقيض. number 5 tell the interviewers about your exam results then will impress them. أخبر المقابلين عن نتائج الاختبار، لأنه هذا حيعطي انطباع. number 6 I'm not inflexible. if anyone has a better plan I'll listen to it. هذا بيحكي أنا غير متعنت، إذا أي حدا عنده خطة أفضل يخبرنا يحكي لنا. okay. number 7 she's not a close friend of mine just an acquaintance. هي ليست صديقة مقربة بالنسبة إلي، ولكنها فقط من المعارف. number 8 reading stories to children helps to create
a lasting love of literature. قراءة القصص للأطفال يساعد بخلق حب دائم تجاه الأدب أو شغف دائم تجاه الأدب. So we complete the sentences with the previous words. احنا كملنا الجمل هاي بالكلمات اللي في الأعلى، في البوكس بالأعلى. طبعا لو جاب لكم هذا السؤال اللي هو السؤال الإكمال، بجيب لك الكلمات in confidence initial post، بجيب لك إياهم في صندوق وبطلب منك تستخدمهم في الجمل بناء على المعنى. تمام؟ يعني لو إجاك السؤال ما بيجيك إنك تجيب من عندك كلمات، لا، بعطيك الكلمات وإنت عليك تحط الكلمات في المكان المناسب. Let's go to the last question. خلينا نروح للسؤال الأخير. Complete the advice for each person below using ideas and information from the text. هنا بيحكي لك أكمل النصائح للأشخاص. طبعا عنا أشخاص مطلوب منا إنه إحنا ننصحهم. طبعا حنصحهم بناء على المعلومات اللي معطيني إياها. Number 1, I said something silly and I think he might be angry with me. أنا قلت شيء سخيف وأعتقد أنه غاضب مني. إحنا حكينا لما إحنا نعمل أي إشي سخيف أو نرتكب خطأ، إيش بنعمل؟ إيش النصيحة اللي بدي أحكي له إياها؟ Don't worry, just give your friend an honest apology. لا تقلق، فقط أعطي صديقك اعتذار صادق. Honest apology معناها اعتذار صادق. And make sure don't let it happen again. ولا تفعل هذا مرة أخرى. أوكي؟ طب هذه الجملة أنا كملتها من وين؟ كملتها من النص. برجع على النص بشوف كلمة just give your friend an honest apology. أوكي؟ هاي النصائح أنا جبتها من الفقرات اللي قرأتها قبل شوي. Number 2, we see each other every day but I'm not sure how to take it further. نحن نرى بعضنا كل يوم لكن أنا غير واثق أو متأكد كيف علينا التقدم أو المضي قدما. Show that you are interested in your friend. إيش النصيحة اللي أعطيه إياها؟ بدي أحكي له أظهر بعض الاهتمام بصديقك by asking him or her questions، بسؤاله أو سؤالها عدة أسئلة. and of course remember to listen the answers، وتذكر أن تستمع للإجابات. هي النصيحة اللي أنا بدي أقدمها له. Number 3, should I tell people about my big expensive house؟ هل ينبغي علي أن أخبر الناس عن بيتي الكبير الغالي؟ It's okay to tell people. من الجيد أن تخبر الناس but don't boast because nobody likes that. لكن لا تتفاخر لأن لا أحد يحب هذا. طبعا كلنا الناس والبشر طبيعتهم ما بيحبوا حدا يتفاخر عليهم بالأشياء اللي عندهم، بالأشياء اللي عنده مش موجودة عندهم، أو من الآخر ما حدا فينا بحب حدا يتفلسف عليه. أوكي؟ Number 4, should I say what I want to do or let others decide؟ هل ينبغي أن أقول ماذا أريد أن أفعل أو أترك الآخرين يقرروا؟ Say what you want. قل ما تريد but don't inflexible. لا تكون متعنت. You need to find a middle way between the two extremes. يجب عليك أن تجد طريقة متوسطة بين النقيضين. يعني لا إنك تضلك تحكي وتقرر وما تدي فرصة للناس إنها تحكي، ولا إنك تضلك ساكت وتخلي الناس تحكي. مرة احكي ومرة هم يحكوا. أوكي؟ So what did you learn today؟ إيش تعلمنا اليوم؟ we learned some titles, how to match titles with paragraphs. كيف نوصل العناوين بالفقرات المناسبة. حكينا read and recognize the paragraph perfectly. بنقرأ الفقرة وبنفهم معناها، بعد هيك من خلال المعنى بنحدد العنوان. أوكي؟ We learned some words and their meanings. تعلمنا بعض الكلمات الجديدة ومعانيهم. And we answered 2 questions. أخذنا كمان سؤالين، كيف نستخدم الكلمات في الجمل بناء على المعنى. والسؤال الأخير اللي تعلمناه كيف أنا أعطي نصيحة، يعطيني مواقف وأنا أعطي نصيحة للشخص. Okay, so this is our lesson today. If you have any questions
write them on the comments. Goodbye, have a good day, best wishes.